ایلم ٹی وی نا خنوک بنوک آتے محمد عظیم ذاکر براہوئی نا مہر آتیان بڈ بری آ سلام آک قبول مریر۔ کنا مہربان آک، اینو آماچ مش ئنا زی آن نما خذمت ٹی حاضر ان۔ داڑے بننگ نا مقصد ءِ کہ نمے ہمو جاگہ ءِ نشان ایتن ہراکان مستونگ نا کاریز آتا بنا مریک۔ مستونگ اسہ زمانہ سے ٹی کاریز آتا بھازی نا سوب آن ہم چائنگاکہ۔ داڑے اسٹ ارٹ آہہ بلکہ 360 کاریز ئسر، ہرافتا دیر تیان مچ آ علاقہ سیر دیر ئس۔ کاریز دیر ءِ پٹنگ، خننگ و تینا ضرورت ٹی ہتنگ نا اینو آن سد آتیا سال مست ئنا اسہ سسٹم اس مسنے، ہرانا وڑ و ڈول دہن ءِ کہ بڑز مش ماس آن اونا اولیکو دھون ختنگانے و سٹ اس مر ایلو دھون و شیف تلا آن اولیکو دھون نا دیر ایلو دھون نا دیر اسکان سر کننگانے۔ ہندا وڑ اٹ اسٹ آن ارٹ، ارٹ آن مسٹ، چھار، پنچ و دا دھون تا قطار شیف پلو آ ہنسا سد آتے اسکا سر مسنے و ہمو جاگہ غان دیر پاش کرینے ہراکان ڈغار بھاز شیف مسنے۔ ہموکان کاریز نا دا دیر اسہ بھلو جو اسے نا صورت ٹی پاش کرینے و اوڑان بندغ آک تینا زند ئنا ضرورت آتے پورو کرینو۔ مہربان آک، ہمر ای اول ٹی پاریٹ، مستونگ ہمو خوش قسمت آ علاقہ ئس ہراڑے 360 کاریز ئسر۔ ولے بدقسمتی نا ہیت دادے کہ اینو ہمو غٹ کاریز آک خشک مسر، ہرانا وجہ بے پھری، پھر ئنا مچٹی و بورنگ آتا بھازی ارے۔ اسٹ تو پھر بھاز مچٹ کیک، ایلو غیر قانونی آ بورنگ آک دے پہ دے آن انتہائی بھاز مننگ ءُ، ہرانا سوب آن گل زمین نا دیر دے پہ دے آن شیف و کاریز آک خشک مرسا کننگ ءُ۔ ننا علاقہ مستونگ ٹی ارمان نا ہیت دا کہ اینو بیرہ اسہ واحد ءُ کاریز اس کلی لدا ٹی نظر بریک، او ہم بیرہ نمب اسے نا کچ آ۔ بیرہ نمب اسے نا کچ آ دیر تیک و اسہ ارا اُرا نا ضرورت آتے کلہ سے اٹ پورو کیک۔ کاریز آتا خشک مننگ آن مستونگ نا ڈغار ریک ئنا صحرا سے ٹی بدل مسنے۔ خشکی آن تہو ریک آتے دانگ اینگ دیک۔ ریک ئنا بٹ آک ننا عمل آتا نشانی ءُ۔ اللہ پاک ننا حال آ رحم کے۔